Bismillahirrahmanirrahim. Ve ma la yansarifu. Ê ji eslê derketiye yek ji wan jî babê xeyrî musarif yani illa ma la yansarifu tê di esl ref'at de be nesbe fethe cerre kesê ji sukûnê illa digo filan illa filan illa ma la yansarifu ew jî newere. Tamam sen. Ew çawa ye feyucerru bil fethetî. Ew tê cerrekirin fethî. Nehu bi efdele minhu mêze. Vay wasfiyet tê de heye û wezn fêl tê de heye ve cerra wî fethê. Evet sen. İlla ma'a el ancak el pera hebe nehu bil efdeli çay cerra bi kesrê. Ew bil idafeti ya idafe hebe nehu bi efdelikum çay cerra wî kesrê. Evet sen. الباب الخامس مما خرج عن الأصل باب پێنجاش وانێ کوش ئەسێ دەرکەتیە ما لا ينصرف سەر بیا ناوی وی آنها ابو خبر الباب الخامس وا Tamam sen. باب پێنجاش خو خابسو صفته Evet. مما جار و مجرور حاله Evet sen. تعليق حاصل الحالة خرج السليماية فعليه هو راجب الماية عن الأصل متعلق بخرج من السليماية ساشكو محل جرابتنا Evet sen. ما لا ينصرف خبري خبر البابية باب بينجا غير مصرفه يعني باب ما لا ينصرف حسب مضافي باب غير مصرفه Tamam sen. وهو غير منصرف ما فيه علتان أو تسيوكتير هنا دعلت Evet sen. تمام Tamam sen. فرعيتان دعلتي فرعي Evet sen. فرعي تشكين هركي من علل تسع جناح علتا نعلت هنا شوان نعلت اكو دعلت اسم كدا هبن اسم بيت با غير مصرف Tamam sen. أو واحدة من يكوان علتا تقوم مقامهما كتبشنا دعلتا Evet sen. أو جهنة مثلا صيغام تاي جمعة وكان مفاعيل مفاعيل مصابيح مساجد وانا Evet. أو جمعة بألف تاء ألفا مقصورة وممدودة حبلة Evet. وصحراء وأنا علتك قامت مقامي دعلتا Evet فهمت sen. كيف؟ فالأول إيكو آه، كفاطمة يعني إيكو دعلت جناح علتا دعلت ذهب فخير مصرف وكفاطمة Evet sen. فإن فيه يجاوب خيري فإن فيه Ta'lil. هيدي فإن في تعليل ve ها شما أتجو خصوصا تعليل أتش خوري ياسكري Evet sen. Ne çıkıyorsa sıfatı. إن شت كإن Tam yani tam اسمه صرف خبر كده. تبي فيه يعني في فيه فيه جار جار مجرور مجرورة ناوي سبسلا تبقى خبر اللي هو ظرف خبر بس تعرف خبر تعريفه باسم ve isim seda ve tenise وهو atif seda. عطفه يعني يجبوكو جار مجرور نابا اسم خبر نابا اسم او تعريفه من تخوينه وتانيسة تخوينه Evet. تمام فإن فيها التعريف والتانيث فيها تعريف وتانيثة فاطمة ده. تمام معرفة Evet. ناف نافش خو ومؤنثة وهما علتان فرعيتان بإذا اف تعريف وتانيث علتي فرعينة من التنكير تعريف فرعي تنكيري Evet. والتذكير تانيثي فرعي تذكيري فهمت كيف؟ Evet. يعني بري اسم مثلا ضارب نكره تبيجي الضارب بما معرفة Evet. لذا demek ki tenkir şişti şey tarif şişti pişti tenkir edi. Evet. Mesela tezkir şma ben mesela tenis fer'i tezkiriye mesela daribül müzekere ve daribetün be menes. Evet. Demek ki tezkir tenis fer'i tezkir. Demek ki Evet. ve thani ek alatek kamet makam da'letada nahu mesacid ve masabih ve kazana. Evet. فإنهما أما مساجد ومصابيح جمعان بجمع والجمع فرع عن المفرد ذاتا جمع فرعي فردانه أو المفردة بشا جمع شيء. Evet. وصيغتهما صيغة مترجمة صيغة وانج صيغة صونا جمعية يعني كو جمع ور سرفان وزن أرت جمع ناب Tamam. تمام تيف سرفي وزن بيف سر أرت دكش ناب Tamam. ومعنى هذا معناه كان بين وانا صيغة مترجمة چیه صيغة صيغة نهاية جمعانه صونا جمعانه چیه Evet. أن مفاعيل ومفاعيل أفهر وزن وقفت الجموع عندهما جمع الجمع ساكنا شوا يعني وانتهت إليهما وفلا تتجاوزهما فهمت كيف؟ Evet. دقيجين وان تيسر وزنوان وجوان artık جمع Tamam. چه نابه Yani فلا يجمع عن مرات چهار جوان در باصابن یا جار کردن artık نه جمع کن كات في سر في وزني artık جمع جمع نابه Tamam. اما دبي جمع دیسا جمع ve سر في وزني اما بو سر في وزني artık جمع نابه Tamam. یا بری بری کو جمع به سر في وزني به دیسا کنه جمع نابه Tamam. بخلاف غير ما من الجموع خير ما رجعنا ورينا فإنه قد يجمع ورجعنا جمع بن بس تقول كلب كلب مفرده Evet. أكلب نجمعوية Evet. كفلس وأفلس وكفلس مفردة أفلس جمعوية Evet. ثم تقول أكلب جمع أكالب أو جمع جمعية Evet. ميزة فأكلب جمع بو جمع جمع دبا Evet. ولا يجوز في أكالب أرتق بو سخام تجمع يا بو مفاعل يا Evet. نجازة تدا أن يجمع بعده بشاورة جمع كنا أرتق نابه Tamam. وكذا أعرب وأعارب مثلا أعارب جمع أعربة أرتق أعارب جمع نابه فلا يجوز في أعارب أن يجمع ولا جمع كنا. Kama Neresi? yecme eklub ala kalb. Ya eklub daha cem kirin. Ser kalb. Ve Neresi? asal ala asail. Mesela asal ser asal daha cem kirin ama artık mesela bu asail bu arab artık cem nav. Tamam sen. فكأن الجمع قد تكرر فيهما. Sanki ceme siğim tecme de tekrar bir. Neresi? Cinadaş xo gerçek tekrar bir, cinadajı hükme tekrar eder. Tamam sen. فنزل بذلك منزلة الجمع bu qasi ketne şuna di cem'a. Tamam. فهمت كيف؟ Neresi? وكذلك الصحراء وحبلى صحراء وحبلى جوارين فإن فيما التانيث التانيث زوان داهية وفرع عن التسكير فرع تسكيرية وعلتك قامت بقوي تعلتها. Neresi? وهو تأنيث لازم تأنيث لازم يجي ناچه فنزل لزومه منزلة التأنيث ثاني أم لازم بنا يجي كتا تأنيث شنو تأنيث شكل دو وكا دعلت شيء. Neresi? ولهذا الباب مكان يأتي شرحه فيه إن شاء الله تعالى. طبعا باب غير مصرفة جيكي وهي وشرحه وتدا ورا خذ يحسب. Tamam sen. تمام كير. Neresi? ممكن. وحكمه أن يجب. وحكم حكم غير مصرفة أن جرى بالفتحة نيابة عن الكسر جرى بالفتحة جديدة كالسيفة. Neresi? حملوا جره على نصب يعني جره حمل سر نصباوي. فهمت كي؟ Neresi? كما عكسوا ذلك في الباب السابق باب بريوي دا جماعة الفتاة دا تام ترسيبه. Neresi? نصباوي بكسر. Neresi? نصباوي حمل كسر فإذا جرى حمل كسر نصباوي رودا نصباوي حمل كسر جراوي. Neresi? تقول مررت بفاطمة تميد وجرى فتحية ومساجد وشوارع مصابيح وصحراء فتفتحها طوى مفتوحتك كما تفتح إذا قلت شاطة مفتوحتك وقت منصوبنا تقول رأيت فاطمة ومساجد ومصابيح وسعراء تنوين جنايا غير Neresi? مصرف إلى تنوين جنايا. قال الله تعالى وحينا إلى إبراهيم مثل إلى جريناك جري فتحية غير Neresi? مصرف علامته وعجمته هي إلى إبدعلته أو إسماعيل أو إسحاق يعقوب. وقال تعالى يعملون له ما يشاء من محاريب شخص سليمان رشيدكن شيخ تخازن شيخ خوازة من محاريب وتماثيل المحراب يعني جي مثل تماثيل او وكي كلمه مثل. Tamam sen. ويستثنى من ذلك صورتان tabi جداد دوتين استثناء كلمه لبسكن ندري Ne شيء nasıl? Nasıl? ندري شيء Yok nasıl? تمام تجاب سكنه Tamam ليش sen. بو ويستثنى من ذلك صورتان رؤية سكن. تمام. Tamam sen. واخر دعوانا الحمد لله رب العالمين. شنو ادري ايش.